السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ السنة الخامسة ابتدائي، مرحبا بكم معي. اليوم إن شاء الله غنديروا الصفحات 188 و 189. تابعوا معي من فضلكم. Grammaire. Adverbe de lieu et d'adverbe de temps. ظروف الحال للمكان وظروف الحال للزمن. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. Il s'est couché tard sans éteindre son ordinateur. هو ذهب إلى الفراش متأخرا بدون انقطاع لحاسوبه. Hier, Salim est arrivé tôt en classe. البارح سليم جاء مبكرا للقسم. Le robot se déplace dans tous les sens. الروبو يتحرك في جميع الاتجاهات. À droite, à gauche, en avant et en arrière. في اليمين وفي اليسار وفي الوراء للأمام وللخلف. D'ailleurs, il fait froid, il faut rester l'intérieur. D'ailleurs في خارج هناك برد يجب عليك أن تدخل. D'ailleurs il fait froid, il faut rester à l'intérieur. Je m'appelle et je réfléchis. Soulignez les mots qui indiquent le temps dans la liste suivante. أطر على الكلمات التي تدل على الزمن. Après قبل تدل على الزمن، سوف نؤطر عليها. Aujourd'hui أطر عليها. Après demain بعد غد سوف نؤطر عليها. Bientôt إلى اللقاء سوف نؤطر عليها. Hier البارح. Avant قبل سوف نؤطر عليهم. Aujourd'hui يعني aujourd'hui, après demain, bientôt, après, hier, avant. Entoure seulement les mots qui indiquent le lieu. يعني واش قالوا هنا؟ قالوا لنا بأن ندوروا على الكلمات اللي كتدل على الزمن. dedans يعني هي فيه. d'ailleurs خارج. devant أمام. autour حول. près قرب. partout في كل مكان. Complète les phrases avec l'adverbe sauve. ici, loin, autour. يعني كملوا هاد الجمل بهذوك الادفيرب اللي عطينا سوف و اسي و لوان و اوتور. اذا نكتب اسي هنا. علاش؟ فيان اسي مونتي حسب المعنى، حيت هنا في هاد الجمله كتقول له اجي يا صغيري. فيان اسي مونتيت. il habite loin de l'école. يعني هو يسكن بعيد من المدرسة. elle tourne autour de l'arbre. هو يدور حول الشجرة. راجي absent sauf le lundi. يعني راجي غاب ما عدا lundi. classe par catégorie d'adverbes. demain, encore, ici, ensuite, loin, partout, près, depuis, là, enfin. يعني واش يقولوا هنا؟ كيقولوا لنا باننا خاصنا نصنفوا هاد لي زادفيرب اللي عطاونا حسب الزمن وحسب المكان. لادفيرب ديال المكان كتبوهم هنا، ولادفيرب ديال الزمن كتبوهم هنا. اذا غنكتبوا ici, loin, près, partout, là. هنا غنكتبوا demain, depuis, enfin, ensuite, encore. Je retiens les mots en groupe deux mots qui précisent les circonstances de lieu. les mots اللي هما جروب يعني اللي هما في مجموعات هما تيحدوا هذوك لي مو كيحدوا لينا les circonstances de lieu، يعني كيحدوا لينا ظروف الحال وظروف الزمن. circonstances de lieu ou de temps، يعني اليو هو المكان والطون هو الزمن. dans lesquels se déroule l'action présentée par le verbe. وهما
كذلك لديهم دور أنهم تيديروا الحدث ديال الفعل، وهما يسمون des adverbes. هما سميتهم des adverbes. Les adverbes sont généralement invariables. يعني هاد les adverbes كيكونوا عامة ثابتين. adverbe de lieu هما هادو ailleurs, autour, en avant, en arrière, dedans, d'ailleurs, derrière, dessus, dessous, d'ici, devant, ici, loin, là, loin, partout, près, à droite, à gauche, à côté de. يعني ailleurs في مكان آخر، autour حول، autour de يعني حول شي حاجة، en avant يعني أمام، en arrière وراء، dedans في، d'ailleurs في الخارج، derrière أخير، dessous يعني أدنى، dessus فوق، devant أمام، ici هنا، لا هناك، loin بعيد، partout في كل مكان، près قرب، à droite يعني إلى اليمين، à gauche إلى اليسار، à côté de بجانبه. adverbe de temps يعني ظروف الحال للزمان. après demain après هي بعد، demain يعني غدا، après demain بعد غد، aujourd'hui اليوم، aussitôt فورا، avant قبل، avant hier قبل البارحة، bientôt يعني bientôt هي إلى اللقاء، depuis ثم، encore مرة ثانية، enfin يعني في النهاية، ensuite ثم، hier اللي هي البارح، jamais يعني أبدا، longtemps في زمن بعيد، maintenant يعني حاليا أو لا اليوم، maintenant حاليا، parfois يعني في بعض الأحيان، puis ثم، quelquefois في بعض المرات، soudain فجأة، sauf غالبا ما، tard متأخرا، tôt باكرا، toujours دائما. إذا نشوفوا التمارين الآخرين. souligne les adverbes de lieu et entoure que de temps. يعني واش قالوا لنا هنا؟ قالوا لنا اطروا على لي زادفيرب دو ليو، يعني اطروا على هذوك ظروف الحال اللي كيدلوا على الزمن المكان، او انتور سو دو طون، ودوروا على هذوك اللي تيدلوا على الزمن. اذا بارفوا في بعض المرات تدل على طون الزمن، اذا غندوروا عليها. ايور في مكان اخر غادي نسطروا عليها لان تدل على ليو المكان. autour حول عطروا عليها. جامي دائما تدل على طون الزمن. derrière غادي ندوروا عليها لان تدل على نو باردون، هنا غنأثروا عليها لانها تدل على المكان derrière. maintenant الان غادي ندوروا عليها كما كتشوفوا en longtemps يعني في زمن بعيد. d'ailleurs خارج تدل على المكان. dessous أدناه تدل على المكان. complète avec un adverbe de lieu. complète avec un adverbe du lieu يعني أكمل بكلمات كلمات اللي تدل على ظروف الحال للمكان. Le cinéma se trouve près la pharmacie. نغنديرو près. علاش؟ لأن حسب المعنى ديال الجملة واش تقول le cinéma se trouve يعني السينما توجد près la pharmacie قرب الصيدلية la pharmacie. Le parapluie est dessus la porte d'entrée. البارابلوي يعني المظلة هي dessus يعني فوق la porte d'entrée يعني فوق باب الدخول. allez jouer loin s'il vous plaît. يلا لعبوا بعد من فضلكم. complète avec un adverbe de temps. أكمل بظروف الحال للزمان. hier j'ai visité le zoo en famille. hier j'ai visité le zoo en famille. البارح ذهبت لحديقة الحيوانات en famille يعني أنا وعائلتي. il pleut
maintenant à l'heure du Maroc. يعني هي تمطر الآن maintenant الآن au nord du Maroc في شمال المغرب. Jawad est toujours absent pendant la séance de sport. جواد دائما غائب في حصة الرياضة. شوفوا التمارين الآخرين. Complète avec un adverbe. Complète avec un adverbe de lieu. يعني أكمل بظروف الحال للزمن للمكان. Il y a de la saleté. Il y a de la saleté. واش نكتبوه لا؟ نكتبو لا. علاش لا؟ لأن لا تعني هناك. هما واش يقولوا لنا هنا؟ كيقولوا لنا il y a de la saleté. هناك أوساخ. نكتبو لا. إذن هناك أوساخ توجد أو لا توجد أوساخ هناك. Il y a de la saleté là. Entrer ne reste pas d'ailleurs. نكتبو d'ailleurs في خارج. علاش؟ هو في الجملة تقولك entrer ادخلوا ne reste pas d'ailleurs. ادخلوا ما تبقاوش في الخارج. Entrer ne reste pas d'ailleurs. Le ciel est côté de nos têtes. Le ciel est côté يعني le ciel بجانب de nos têtes. بجانب أو لا le ciel est côté de nos têtes. يعني le ciel قريبة الرأس ديالنا. بجانب الرأس ديالنا. Complète avec un adverbe de temps. يعني كملوا بالadverbe de temps. إذا نشوفوا واش عاطينا هنا. il a fait son marché. هي تقوم بمارشي يعني تقوم بتسوق. تو elle a fait son marché يعني مبكرا تقوم بالسوق. maintenant les grandes vacances. الآن أو حاليا les grandes vacances العطل الكبيرة. ne dors pas tard يعني لا تنام متأخرا. tard يعني متأخرا. بالتالي خصنا نكتبو متأخرا. علاش؟ لحسب المعنى ديال الجملة. لأن الجملة تقول ne dors pas. إذا نكتبو tard. donne une phrase avec un adverbe. اعطي جملة حسب فيها أو لا فيها adverbe فيها ظروف الحال de lieu. Le camion est devant le mobis. Le camion واش هي الشاحنة. et devant شنو هي؟ أمام. le mobis هو المرآة. إذا نكتبو le camion est devant le mobis. devant يعني هي adverbe de lieu هي أمام. نكتبو le camion est devant le mobis. camion أمام المرآة. de temps aujourd'hui je vais aller à la mer. هاد les adverbes ديال temps هي aujourd'hui. حنا درنا في هاد الجملة aujourd'hui. إذن aujourd'hui je vais aller à la mer. اليوم سوف نذهب للبحر. donne 4 adverbes de temps de lieu. يعني اعطي 4 ظروف للحال في temps وفي lieu في الزمن وفي المكان. نشوفوا واش كتبنا هنا. ensuite ثم jamais أبدا longtemps منذ زمن بعيد parfois أحيانا أو في بعض المرات. d'ailleurs خارج في الخارج. partout حول أو في كل مكان. à droite لليمين. à gauche لليسار. وبهذا غنكون انتهينا من هذه التمارين هذا للصفحات 188 و 189. ما تنسوش إلا عجبكم الفيديو ديروا لنا لايك وشكرا.